ڈاکٹر ڳئی ہے کھڑی کھڑی نہاوے۔ تلیا نہیں لڳدا۔ ساݙی سڑک تے تلیا نہیں لڳدا۔ ویسے ولا پے وی۔ موج لڳدے سنبھل نہیں سڳدی۔ آہا۔ موج لڳدے سنبھل نہیں سڳدی۔ 1,24,000، پیغمبر دی قسم ہے بھائی، میں اے جیڑھا کیوں قسم چانا، مطلب یقین کرو کہ اساں اے نہر دے اتے نہیں کھڑے تھے، اے سڑک ہے۔ وے کاکا، اے بند دے اتے مطلب میکوں موج کھا، میکوں فوت کرویندا اڄ۔ ادھر ݙٹھے وے، اے سامݨے۔ اے بند دے اتے اے پوزیشن ہے وے، اے جیڑھے رات بارش کم کیتے، امان میرا مالک آ، ادھر۔ اے جیویں ساݙے کول آئی ہے بارش۔ ہاں، بارش۔ توں پیر نہ ٹکی پیا۔ میں نہیں ٹکیندا۔ پیر ٹکیسیں، میکوں تباہ کریسیں، آپ وی تباہ تھیسیں، ٹھیک ہے؟ میں اپݨی ایہی نال، اپݨے نال جلساں پیا۔ خیال نال، خیال نال، ݙاڈھا خیال نال۔ جے پیر توں ٹکیسیں، ہاں۔ سمجھ اساں تباہ رل ڳئے ہیں پچھے۔ رل ڳئے ہیں۔ تاں اچھا دوستو، ساݙے کول آئی ہے بارش تے بارش دے بعد جیڑھا ساݙے کول موسم ہے، ماشاءاللہ، اے تہاکوں ݙکھاؤں چا سامݨے۔ اے خوشگوار ہے موسم، چودھاروں صاف ستھرا موسم ہے۔ تے درخت مرخت ہر شے دھوئی ڳئی ہے، سڑکاں شڑکاں ݙیکھ دو چال آچن۔ اے پچھوں، اے ݙیکھو، مطلب ساݙے کول بڑا مزیدار موسم ہے۔ تہاکوں اڄ سارے دا سارا ماحول ݙکھیندے پئے ہیں، ساݙے کول اگر اساں ماحول کوں ݙیہدے ہیں تاں الحمدللہ، ثم الحمدللہ، جو اے ساݙا نظام بہترین تھی ڳئے، ماحول بارش اللہ سئیں ݙے ݙتی ہے۔ ہاں۔ جیلے اساں سڑکیں کوں ݙیہدے ہیں، آہدے ہیں، اللہ سئیں قحط سالی ٹھیک ہئی۔ قحط سالی ٹھیک ہئی، وے میݙا اللہ ہا۔ اللہ خیر کرے، جوان شودا آندا پئے۔ اوئے کھلدے شودا رستے کوں ݙیکھ کر۔ وعلیکم السلام ورحمۃ اللہ سئیں، کیا حال ہے؟ خیریت نال ٹھیک ہو؟ اللہ پاک سلامت رکھے۔ آ ڈاکٹر صاحب، توں اتھوں لنگھ آ۔ اچھا۔ اللہ صحت کریسی۔ توں نہر دے وچوں نہ ونڄیں۔ خیال نال، خیال نال بنی تے خیال نال۔ پاݨی ایݙے نہر ہے ایویں سمجھ۔ پاݨی نہیں وی ایویں سمجھ، ایݙو نہر ہی وی۔ خیال نال ایݙو تھوڑا ایݙے تھی پو۔ لہندا کیوں پئیں؟ دھوندے۔ پینے۔ ہاں، ہاں، اے ساکوں جیڑھے روڈ ملے ہوئے ہن تاں حکومت نے ساکوں دلوں روڈ ݙتا، وچ پئے ونڄے تاں واقعی اے چنڳی بھلی ہے جیکے وی۔ اے شہباز شریف ماشاءاللہ کتے والی گزرسی آ وے حرامیاں۔ جی چودا پترا۔ ہاں، ترائے واری حکومت۔ ہاں، قسم ہے 1,24,000 پیغمبر دی۔ ڈاکٹر ڳئی ہے کھڑی کھڑی نہاوے۔ تلیا نہیں لڳدا۔ ساݙی سڑک تے تلیا نہیں لڳدا۔ ویسے ولا پے وی۔ اے قرآن دی قسم ہے، ساݙی سڑک تے تلیا نہیں لڳدا۔ پئے ونڄ، پئے ونڄ، پئے ونڄ۔ ݙویندے ہر شے دی ݙویندے ہݨ۔ سڑک تے تلیا نہیں لڳدا۔ ہاں، نہیں لڳدا تلیا۔ ساݙی سڑک تے تلیا نہیں لڳدا، توں اساں اے ݙیکھو، اساں سندھ دریا دے واسی لوگ ہیں، تاں اتھاں ساݙے نال کیویں گزردی پئی ہوسی۔ ہاں، نہیں لڳدا تلیا۔ ویسے لیلے والی گزردی پئی ہے، ویسے نال اے ٹیکی بݨا چا، اڳے اوویں ککھ تھئے ودے ہیں، ولا ڈھائے نہ پئوں۔ اللہ تعالیٰ دے رحمت ولا دینا پئے۔ ہاں، انشاءاللہ، اے جھڑ اوویں بݨیا کھڑے ولا، اے مزیدار۔ اوئے، اوئے، قوس قزح آئی وی۔ کیا بات ہے، سوہݨی سوہݨی بݨی کھڑی ہے۔ بس ہݨ موسم ٹھیک تھی ویسی۔ جوڑ نا یار، جوڑ، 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 جوڑ۔ تے اساں ودے ہیں سائیں خیر نال اپݨے دیہات چوں شہر والے پاسے ویندے۔ تے ݙٹھے نے پچھوں ساری دی ساری مطلب نہر بݨی پئی ہے۔ اساں خوش ہیں۔ اساں حکومت کے وی خوش ہیں۔ اساں عوام ساری دی ساری خوش ہیں بیٹ والے۔ اساں بٹوڑی بڑے خوش ہیں، انہاں تے دعائیں کردے پئے ہیں۔ اساں ہݨ ݙکھیندے پئے ہیں اپݨی جیڑھی سڑک دی گہرائی ہے۔ ویسے اساں اپݨی سڑک دی گہرائی ݙکھاؤں۔ ڈاکٹر ویندا پئے۔ تے چلو، اے اوندے وچ پئے کے سلوار نہیں پُڄدی۔ ہاں۔ اتنے تک تاں ویندا۔ ہاں، کوشش کر، کوشش کر۔ سلوار نہیں پُڄدی، اتنے تک میں ویندا۔ جیلے سلوار پھسݨ پئے ویسی۔ اے 1,24,000، پیغمبر دی قسم ہے، میں اے جیڑھا کیوں قسم چانا؟ مطلب یقین کرو کہ اساں اے نہر دے اتے نہیں کھڑے تھئے، اے سڑک ہے، سڑک ہے یارا۔ پئے ونڄ، پئے ونڄ، موج شاہ، پئے ونڄ۔ اے اساں اپݨی سڑک تے ودے ہیں تے اللہ خیر کرے۔ پئے ونڄ۔ اے ہݨ سڑک دے اتے پرتے نہ تھی نا، ایویں اے کنی دے نال نہ تھی، کنی دے نال اچ ہوندے جیویں، کنی دے نال اچ ہوندے۔ اے ݙیکھو، اے ڈاکٹر پیندا ویندے۔ ہاں، ہاں، بس پیندا ونڄ۔ سلوار پھسدی ہے تیری۔ اے اڳتے نہ ونڄ، ویسے نہ ونڄ۔ پچھتے ول۔ ایݙے زیادہ گہرائی ہوئی۔ خیر، خیر، گھاہ کیتی ویندے۔ خیال نال ونڄی، ایہو گھاہ پھسا نہ ونڄی۔ او میرا شیر، میرا شیر۔ کتھوں گھاہ کیتی ویندے؟ خیال کریں ڈھاوݨ دا۔ جی ہاں، خیال نال، خیال نال۔ اے اساں ودے ہیں موٹر سائیکل تے۔ اے آکھسو بھئی روڈ چنڳے، چنڳے روڈ ہیں گزرنے پئے۔ اساں اوں علاقے گزرنے پئے ہیں جتھاں نہ حالی بجلی ہے، نہ حالی روڈ ہے۔ اساں اوں ایریے چ راہندے پئے ہیں جتھاں نہ بجلی ہے، ہاں۔ اللہ رسول دی قسم ہے، تے نہ پکی ہے۔ ہاں، پکی وی کائنی۔ تے نہ ساݙے رقبے ہن، ہاں۔ شہریں دے وچ اساں نکل ونڄوں دیہات کوں چھوڑ تے۔ ساݙے رقبے ای ہیں، اے اتھوں دے علاقے دے، مطلب، اے خوبصورت ساݙا علاقہ ہے، لیکن ساݙے کولوں کچھ ہے ساݙے رقبے کائنی، ساݙے رقبے۔ آرام نال جیویں، آرام نال چلا ڈاکٹر آ۔ دعوت دیا۔ ڈاکٹر آ، آرام نہر اچ پئے ڄل، نہر اچ۔ آرام نال نہر اچ پئے ڄل۔ انشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ السلام علیکم ورحمۃ اللہ۔ سائیں، کیا حال ہے؟ اے سائیں، نہر دے وچ گزردے ویندے ہیں۔ ہاں، اے ساݙے رستے۔ سڑکاں ساݙیاں نہراں بݨیاں ہوئیاں، سڑکاں۔ ہاں، جی ہاں۔ ہاں۔ دوستو، تساں آہدے پئے ہاوے کہ تساں دریائی لوگ ہیوے تے تہاݙے کولوں دریا ہوسی یا نہراں وغیرہ ہوسن، جی۔ ٻیٹ دے وچ واقعی نہراں کوئی نہیں۔ اساں ہݨ کھڑے ہیں جتھاں، اے ہے ساݙے کولوں پاڑا، جیکوں اساں پاڑا سݙیندے ہیں، نالا سݙیندے ہیں کجھ لوگ، تے کوئی کیویں ساݙے اے علاقے اچ کوئی چھتا ہی سݙیندن۔ تے اساں ایکوں پاڑا سݙیندے ہیں، اے پاڑا ہی وے۔ اساں جتھاں ہݨ کھڑے ہیں تے اے کار گزردی پئی ہے، اے پل ہے پئی، ٹھیک ہے، باقی اساں جتھوں گزرے ہیں، او ساݙی سڑک ہے۔ ہاں، او ساݙی سڑک ہے۔ ایکوں اساں پاڑا سݙیندے ہیں۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں ہاں اشرف گلزار تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ٻول سرائیکی۔ دوستو، میں کھڑا تھیا پیر بن والا پیر مشہور ہے پیا، پیر اکبر شاہ رحمۃ اللہ علیہ۔ اے انہیں دی دربار ہے پئی۔ اے پچھوں اساں تہاکوں سارا ماحول ݙکھینے ہیں تے کیویں کیویں جیڑھی رات اندھاری آئی ہے نا، او اوندی وجہ کر کے یار چوہا آئی پیا، اوندی وجہ کر کے نا اے پہلے امب، ٻہوں وݙے امب ہن پئے، او ڈھہہ ڳئن تے ول او تہاکوں ݙکھینے ہیں کیویں ڈھٹھے پئن تے انہیں دی اے سامݨے والی کندھ، اے کندھ شہید تھی ڳئی ہے مسجد دی۔ تے ول او تہاکوں سارا ݙکھینے ہیں بھئی کتنا کتنا نقصان تھیا پئے، او وی ݙکھینے ہیں۔ ہیں؟ جا۔ جا۔ اے ساری دیوار اے ڈھہہ ڳئی ہے، اے وی دیوار ڈھہہ ڳئی ہے، اے امب ہئی پیا، اے ایں جا دے اتے۔ ول اے ہݨ اے بݨیا جڑیا پئے۔ اے سامݨے رکشے بھرے کھڑن۔ سید پیر اکبر شاہ بخاری رحمۃ اللہ علیہ۔ جی ہاں۔ جی ہاں، جی ہاں۔ جی ہاں، جی ہاں۔ جی ہاں۔ تاکہ پتہ لڳ ونڄے مریدیں کوں بھئی سائیں دا پچادھی امب وی ڈھہہ ڳئے۔ جی ہاں، جی ہاں۔ ضرور انشاءاللہ۔ اے سارے مریدیں کوں پتہ لڳ ویسی۔ تے انشاءاللہ او اتھاں پہنچݨ دی وی کوشش کریسن۔ آ خیال کری یار، کر، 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 کر۔ میکوں زندگی ڈھیر پیاری ہے۔ وے کاکا، اے بند اتے میکوں موت کیا، میکوں فوت کرویندا اڄ۔ ایݙے ݙٹھے وے، اے سامݨے۔ اے بند اتے اے پوزیشن ہے وے، اے جیڑھی رات بارش کم کیتے۔ امان میرا مالک آ، ایݙے گہرائی کھڑی میں تاں ݙکھے نا، بیک کیمرے نال ویسے۔ اے ݙٹھی وے سامݨے، اوویں چلو ایں فرنٹ نال ہی ݙسدی پئی ہے سارے۔ اے ݙٹھی وے، اے اتنی ہیٹھ تے لمے تے، لمے ہیٹھ تے۔ اے ݙٹھی۔ اللہ بچا کے سائیں، ہاں، میکوں موج بس اڄ نیندا پیا ہئی۔ اے ݙٹھی وے، اے جیڑھا بن ہئی سپیڈ ماری ودا ہئی۔ عینک کیا نہیں پئی ودا، ولا وی مسئلہ بݨ ڳیا سی۔ اے ایہو بن ہئی وے جیڑھا۔ اللہ بچا کے تے جول خانہ۔ واہ واہ۔ موج لڳدے سنبھل نہیں سڳدی۔ آہا۔ موج لڳدے سنبھل نہیں سڳدی۔ جھل کے کھائے نئیاں ڈھال زندگی۔ آہا۔ چٹڑی ریشم خوشحال زندگی۔ چٹڑی ریشم خوشحال زندگی۔ کیا بات ہے موج، کیا بات ہے۔